واجہ دگہ سوالے ما تئی کرا درخواست کنی کہ اے سوالا کمو باز واضح بکن اور تاکہ معاشرہ اور قوم اے بارے پہ سمجھی۔ من وتی ہرچی کہ منی ہرچی کیس منی کرا اتاں مردمانی یا کہ طلاقانی نسبت بوتا یا کہ نکاحانی، من چارتا اے ہرچی کہ سہر بنداں بلوچی ءَ حق مہر جنک ءِ، چو جنک ءِ حق ایں، جنک وت بندی ءَ را، آ را ویسی نہ رساں جنک ءَ را، اگر سہر است رساں ٹھیک ہے، باقی زر نہ رساں۔ حق مہر بندی 200 سہر۔ انو اگر کہ 100 سہر ببندی، 100 سہر پاکستانی 60 لاکھ ءَ برزیگی۔ انو 70 لاکھ ایں۔ پدا اے وام صرف چے بکن واجہ 10 سہر بدن، باقی 90 سہر واجہ وام ایں۔ 90 سہر وام ایں۔ دومی، ما وتی معاشرہ ءَ چارتا جنک ءَ را اگر بچکے دوست نہ بیتیں یا بچک ءَ را جنک دوست نہ بیتیں، انسان ءِ طبیعت ایں، فطرت ایں، یک کرے جنکے نہ لگی، آرا دوست نہ بی، زندگی بنانے دگہ یکے سور کنٹی، بلے اے ترس ءَ یلہ نہ داں کہ 90 سہر منا واپس دیگی، یعنی 70 لاکھ منا واپس دیگی۔ پدا ایشانی فیصلہ نہ بیت، جنک ءَ یلہ نہ، جنک بھی عذاب ایں اور بچک بھی عذاب ایں۔ اسلام ءِ رو ءَ اے چیز جائز ایں واجہ؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. محترم، چونکہ اسلام رحمت ءِ دین ایں۔ جی ہاں۔ اسلام توکا ہر پہلو ءَ عدل و انصاف ہستیں۔ جی ہاں۔ اور اسلام ءَ نکاح وت موت ءَ سمجھنا مردین و جنین ءِ یک بوگ، یک جاگہ بوگ ءِ یک شرعی نکاحے سمجھنا کہ آئی ءِ مطابق تو یک مہرے دیئے اور ہما مہر ءِ اندازہ ءِ مطابق ءَ تئی جنین بھی سمجھنا تو وہاں زندگی ءَ گوازینے، ترا اللہ چک داں، تو چہ بدکاری ءَ بچے، یعنی مختلف آئی فائدہ ہیں۔ جی۔ تو اشی توکا اللہ رب العالمین ءَ آسانی پیدا کتا۔ جی۔ مسلمان ہمیشہ آ آسانی اور عدل انصاف طرف ءَ رو۔ جی۔ آ مردم کہ آئی ءَ مال حرص ایں، سمجھتے نا، اور آ وتی جنکا تو بزاں پہ قیمت دیگا ایں۔ جی۔ اے نہ کہ آئی عفت بہ بچی، آئی ءَ نیک و صالحیں لوگے نصیبا بہ بی، آ وتی زندگی اسلام مطابق بگوازینی، لہتی ءَ وتی جنک بزنسے بنائینتا، یعنی آئی ءَ ہمینچو مال بندی، یعنی آئی بہا کنگا ایں۔ بہا کنگا، جی۔ اے قسم بہا اے نہ ایں۔ بلکہ ہما جنین حق ایں کہ آئی یک مردے بگی اور مرد آئی ہما جائز ایں کہ آئی گنجائش مطابق آئی ہمیں اندازہ آئی مہر بداں اور پدا اے مرد ہم ذمہ داری ایں کہ آ جنین ءَ احترام بداں، جی۔ آ جنین حق و حقوق ادا بکاں، آ جنین ءَ وتی فاد سواس مہ سمجھی بلکہ وتی لوگ بانک بہ سمجھی، آئی تمامیں جائزیں ضروریات مکمل ادا بکاں۔ جی۔ آئی ہما جنسی حقوق وغیرہ ہستاں، وفت واب آہانا شریں اندازے ادا بکاں۔ یعنی اے مردین ذمہ داری ایں۔ البتہ اسلام ءَ خاصیں حد مہر مقرر نہ کتا۔ جی ہاں۔ سمجھے نا، نہ کمی اے، نہ گیشی اے۔ جی ہاں۔ بلکہ اللہ تعالیٰ سمجھے نا ہرچ آ چیزے کہ آئی ءَ کم سانی قیمتی آئی ءَ بہ بیتیں، سمجھے نا، آ جائز ایں پہ مہر۔ تک اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ یک صحابی ءَ فرمائیں، ولو بخاتم من حدید، اگر ترا دگہ چیز نے تو یک صرف مندری اے، آسن مندری اے بیارو بدے۔ جی۔ حتی یک صحابی اے شد، آئی ہما خاتم ہو دستا نہ کپت، تو اللہ نبی فرمائیں، ترا قرآن ءَ کجام آیات سورت یاد آں؟ تو فرمائیں، تک منا فلاں فلاں سورت یاد آں۔ تو اللہ نبی فرمائیں، ہما جنین آدم ءَ گمائی نکاح دا و فرمائیں تے کہ تئی مہر ہمشیں کہ تو ہمیں سورت آں، آئی ءَ بوانین و یاد بدیائیں۔ جی۔ یعنی اسلام، بچک ما مسلمان ایں، مسلمان معاشرہ توکا مارا چی درستاں پیسر اسلام چارگ لوٹی کہ ما سانگ سورا چو گران مشکل مہ بنائیں۔ سمجھے نا؟ پرچہ یک مردینے اللہ تعالیٰ آئی ءَ گنجائش داتا، آ سے چار سانگ کت کاں آئی ءَ، بلے ہم بشرطے کہ عدل و انصاف بہ بی۔ نو یکے وتی جنک مہرا ہمینچو باز کاں، سمجھے نا؟ مثلاً ہنچک توکا 200 مسکال یا 300 مسکال یا چنچو لکھ، سمجھے نا؟ باند اگر بچکا دگہ سانگے کو، مشا منی جنک سوناں بدے مہرا ایر کاں۔ تو آ بیچارہ چمی ترسا دگہ سانگے ہم کت نہ کاں۔ سمجھے نا؟ یا آئی اے جنین نوں بیمار ایں یا اے جنین ءَ سمجھے نا انچو خواہش نے اور آ مردیں ہنچیں ہستیں کہ آئی خواہش زیادہ ایں۔ تو آ نوں مجبور ایں دگہ غلطیں کاری ءَ رو، بازار مازاراں خراب کاری ءَ کاں، وتی ہما جنسی خواہش ءَ پورا کاں، بلے سانگ کت نہ کاں کہ سانگ بکناں ادا انچو سمجھے نا، مہر گرگ بی۔ تو لہذا مسلمان ہر چیز سرا سودا بازی مکن، بلکہ شرعی اصولانی مطابق برو۔ تو اسلام ءَ چونکہ جنین آدم ءَ اجازت ہم داتگ، آ باز مہر ہم گپت کت کن، کمتر ہم گپت کت کن، بلے اللہ نبی ءَ فرمائیں، کجام مہر کہ آ آسانتر و کمتر بی، آئی توکا اللہ گیشتر برکت مان کن۔ جی۔ آئی توکا محبت الفت ہم گیشتر بی۔ جی۔ آئی توکا ہما مردا ہما مال مہر دیگے گنجائش سمجھے نا، گنجائش ہم بی۔ ہاں، البتہ یکے زانک یک مردے آئیاش فرستے۔ سمجھے نا، آئی تو کم مہر آگی پدا شیالہ داں دگری گے۔ سمجھے نا، اے وڑے مردمی اگر تو یک انچیں چیزے پابند کنے، آ دگہ چیزے، بلے عام طور پر من اشیا عام مہ بنائیناں۔ پرچک اصل چیز مارا دین چارگی ہے۔ سمجھے نا، مہر چارگی نہ انت۔ دیندارے، نیک و صالحینے، آئی تو ہمچے مہریا بزور کا تئی جنکا ہم چہ خرابکاریا بچارینی، جنت طرفے با۔ اور اگر یک جنکے ہم یک جاہے مردم زوری تو آ ہم بچاری باریں آئی دین چونیں تاکہ آ منی بچکا ہو پہ دین طرفا بیاری تو راغب بکن تو آئی جنتا ببا۔ تو لہذا مہرا سمجھے نا گیشتر حد دینے ہرچی کہ تو گپت کت کنے، بلے آئی توکا چنچو تو نرمی کنے، آئی توکا گیشتر فائدہ ہیں۔ کمترین ہم حد خاصیں نے، حتیٰ کہ اللہ نبی چندے آیات قرآن مجید یاد کنگا و جنیں آدمی گوں صحابیہ نکاح دا اور آئی گو تو یک مندری آسنے اگر تلاش بکنے، آئی ہمیں ہم نہ رسیت، سمجھے نا۔ حتیٰ کہ جمہور اہل علم گوشی کہ آئی کمترین حد دینے، گیشترین حد دینے، بلے امام حنیفہ رحمۃ اللہ علیہ نزدیکا آ کم از کم چہ 10 درہما کمتر مبی۔ سمجھے نا؟ بی بی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتی جنک سور داتن تو آہانی سرا زیادہ مہر ایر نہ کو، ماچ پیغمبر صلی اللہ علیہ وسلم زیادہ اعلیٰ تر مبی، حتیٰ کہ اے نہ کہ ما گوشاں یکے گیشتر بگیا گناہگار ہیں نا، پرچہ کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وتی خلافت دورہ یک انچیں قانونے گوشتے من نافذ کناں، پرچہ کہ مہلوکا کم زاناں زیادہ گران کو۔ تو حضرت عمر گوشت کہ ہچ مردم چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ جنکانی مہرا چہ گیشتر گپت کت نہ کن۔ سمجھے نا؟ خطبہ ءِ توکا قانون ہمے پاس کو، تو یک جنیں آدمے، چونکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جنیں آدم ہم حکم داتگ ات کہ آ پردہ بہ بنت تو مسجد ءَ خطبہ جمعہ ءِ گوش دارگ ءَ بیایاں گوں۔ تو یک جنیں آدمے پاد ات فرمائنت، عمر، ترا اے اختیار کئے داتا کہ تو مئے واسطہ یک مہرے مقرر بکنے کہ اللہ مارا قرآن ءَ اجازت داتا ما چنچو مہر بگریں۔ آئی پدا ہما قرآن آیات ونتن تو اللہ حضرت عمر فرمائیں کہ اصابت امرأة و اخطأ عمر، حالانکہ عمر بلاہیں عالمے و حاکمے، فرمائیں یک جنیں آدمی حق سرائیں عمر تو خطا ہے، منا یہ حق نیست کہ مہری مقرر بکناں۔ جی۔ بلے اے ہم نہ ہے کہ نو اشیا ما غلط فائدہ چست بکناں۔ آئی ذریعہ بزنسی بھی بنائینا اور نکاح مشکل بھی بنائینا۔ و پدا یکیا اے پابند بکناں کہ آگاں رو بدکاری کن بکن، بلے بغیر من جنگ سروا دگہ سانگ سور کت نہ کن، بکناں اے مہراں آئی گراں، اے نیتا اگاں تو بکنے، اے ناجائزیں، حرامیں۔ جی۔ اور ہو سکتا ہے باندا سمجھے نا انچیں وڑی بو، جنکا بچکا وتی جن دوست نہ بو۔ نوں تو انچیں مہرے آ نوں مہرا ہو دات کت نہ کن۔ ہاں، جنکا داشت نہ کن۔ جنکا ہو داشت کت نہ کن۔ نوں یک مصیبتے توکا پستا۔ ادا تو وتی جنک کو پسارینتا، بچک کو پسارینتا۔ یا ہمشیں بکشی یا ترا کشی۔ سبب فتنہ ئیگیں۔ گونے جنکا نوں زندگی گوازین کت نہ کن، حالات ہمے وڑا اتکگاں۔ سمجھے نا؟ جنکا یلہ بدان، تو شما انچو مہر بدے، مہر نے۔ مہر نے، اکشی تو منا بکش، من ترا کشاں۔ سمجھے نا؟ اے درست غیر اسلامی، اے طریقہ کہ مرچی باندا مئے ملکان توکا رواج ہیں، لہتی شوجا کاغذی طور پر تو بلک۔ ہمے وڑا کاغذ طور بلک۔ حالانکہ اے دروگے، مہر ہمائی ءَ بگوش کہ ترا فضل دیگی ہیں۔ دروگ مہ بند، اے دروگے نہ، پرچہ اے یک چیزے، سمجھے نا؟ اے وتی وجہ انائے مسئلہ سمجھاں۔ اے یک منی عزت ہے۔ منی عزت ہے۔ سمجھے نا؟ تئی عزت ہمشیں کہ تو اسلام پابند بو، قرآن سنت، حتیٰ کہ مئے شمئے بلوچستان نواب اکبر خان بگٹی یک بلائیں شخصیتے ات۔ ہاں۔ سمجھے نا؟ آئی وتی وجہ ما ہما زمانگ اخبار ونت، آئی وتی دو نماسگ سور کتگا، نماسگے نماسگے داتگ ات۔ سمجھے نا؟ دو نماسگ، دو بچک، دو جنک۔ سمجھے نا؟ ہر یک نماسگی ءَ صرف 100-100 کلدار مہر کتگ ات۔ حالاں بلائیں سردار تن وغیرہ تن، سمجھے نا؟ نہ کہ تو انچو مہر بدے، انچو مہر بدے، نہ۔ وتی نکاح وت وانینتگ انت تو۔ سمجھے نا؟ ہر یک مہری نماسگی ءَ 100-100 مہر ایر کتا۔ حتیٰ کہ سمجھے نا، ہمینچکینی بھی کنا چاہے نکاح بھی بھی، اشتو کا خیر و برکت مان بھی۔ جی۔ یہ نام ہی نہیں کہ میں انچو گپتا۔ انچو گپتہ باندا بچک جنک نہ ٹہتاں اور آتو سون براتا آتکاں یا کجام مصیبتی آتو نوشے میرا زندگ بدا نہ دیا، نہ دیا آہو تئی وڑیں بلوچے تو جت ترا جت چک چنچو مردم پہ مہر سرا کشگ بی۔ اے طریقہ جائز نہ ہیں، اے تکبراں، اے غروراں۔ البتہ منا وتی عفت بچارینگی ہیں۔ منا شہمیں معاشرے قائم کنگی ہیں کہ اودا منی جنین باعزت زندگی بگوازینی، منی مرد باعزت زندگی بگوازینی، سمجھے نا؟ نو چلو یک مردیا یک جنین یا سانگ کتگی دوستی بوتا، آئی 200 مسکال زر داتا، سہر داتا۔ نو باندا اے جنین اے مرد دوست نہ بو۔ جنین کواچ کاری۔ جنکا وتی مرد دوست نہ بو، دلی شو دگہ یکے پسند بو۔ ایشی گوشی منا یلہ بدے، آ گوشی منی پورے مہرا بدے۔ ہاں۔ نوں ایشی 200 مسکال ہرچ کتگاں، چون کتگاں نیست انت۔ سہر شتگاں، گار بوتگاں یا چون بوتگاں، یا زر بوت سمجھانا چون کتگاں۔ نوں اے نوں گوشی من سہران دیئے بدے مالا، نہ دیئے من ترا طلاقاں نہ دیاں۔ نوں ادا جنک پسی یا پتا مرچی باندا پت شوراں۔ مرچی باندا باز جنکے مہرا پت برات، حالانکہ پت حق نہیں، جنک حق ہیں۔ بغیر جنک اجازتا آئی وار کت نہ کن۔ جنک باندا پتا بگوشی کہ منی مہرا بدے، منا ضرورت ہے، منی مرد علامت ہے، ما وتی مرد واسطہ بر کناں، ادا چے کناں، سمجھے نا، او پتا جائز نہیں کہ وتی جنین مہرا بزوری تو وا۔ سمجھے نا، اگر قرضی زرتا پتا فوراً آئی بدنتی۔ آئی حقا بدن، باندا اگر آئی وتی مرد دوست نہ ہیں یا مردی سمجھے نا، ہنچیں مردے کا نہ لوٹی میں مرد زندگی بگوازینا، بلے مہر پتا وارتا۔ نو آ مرد گوشیتا منی مہرا نہ دیا، من ترا یل نہ دیاں۔ و جنک گوں اے مردا زندگی گوازینت کت نہ کن، نی بیچارہ درمیان پستا۔ پتا ہو پسارینتا۔ سمجھتے نا؟ تو لہذا مہر کمتر چہ کمتر بہ بی، بہتر و افضل تریں اللہ کرا، آئی ثواب ہوں ہا، آئی توکا اللہ خیر و برکت ہوں مان کن، اللہ اختلاف ہوں نیاری، اللہ دلان توکا الفت و محبت پیدا کن۔ جی۔ البتہ جنیں آدما اے اختیار ہستیں، بغیر مات پتانی جستا، اگر مات پتان 200 مسکال، 300 مسکال ایر کتا، تو جنیں آدم پدا تحریری طور پر گوشی کہ ترا اے درست ماپا منا انچو بدے، منا 40 مسکال سر بدے، یا 40 تول سمجھے نا، 7 تولہ سمجھے نا، یا چنچو منا بدے، آدگہ ترا معاف ہاں، آئی معاف کنگ اختیار ہستیں۔ بلے واجہ، جی۔ ما اے چارتا کہ تحریری طور پر نہ، بغیر تحریری جنک کول کہ جذبات کہ مردان معاف اش کنا، باندا کہ حالت خراب پدا گوشی بدیش۔ نہ، وقتی کہ معاف، اگر چاہے زبانی تو معاف کا معاف ہیں۔ گواہ بداری، مرد گواہ بداری۔ سمجھے نا؟ ہما ٹیم اگر راضی ہے معاف کنگا، آ ٹیم دو گواہ بداری ہاں، گو، آ ٹیم جذبہ قبضے بلکی، سمجھے نا؟ ہاں۔ قبضے بلکی۔ پدل تو منا معاف کتگا، ہم شترا معاف ہاں۔ سمجھتے نا؟ تو رندا کہ خدا مکہ اختلاف پیدا ات، آ معاف بوتگا، معاف بوتگا، معاف ہاں۔ دوبارہ پدا نوں ترا معاف نہ، چو بوت کت نہ کن، اے مذاق نہ شریعت۔ معاف کتا، معاف ہاں۔ سمجھتے نا؟ تو آئی سرا گواہ و بعد قبض بداری اور مہر سمجھے نا ہمیں اندازہ کمتر بی آئی توکا بہتری و افضل تری ہمش توکا ہیں، واللہ اعلم۔